گچین کاری 2018 ءَ کیچ ءِ تہا ٹرن آؤٹ ءِ بابت ءَ ادارہ ءُ اے دگہ مردماں دلجمی درشان کتگ۔ 25 جولائی ءَ پولنگ ءِ نیام ءَ ریٹرننگ افسر ءُ ایف سی واکداراں شہر ءِ بازیں پولنگ اسٹیشنانی تر ءُ تاب کتگ ءُ سیکورٹی جاورحال چار ءُ تپاس کتگ اَنت۔ واکدارانی گوشگ اِنت کہ کیچ ءِ ترندیں گرما، لین ءُ آپ ءِ نہ بوگ ءِ سبب ءَ ووٹر اڑ ءُ جنجالانی آماچ بوتگ اَنت۔ اے نیام ءَ بازیں ووٹرانی نام گچین کاری لڑ ءَ ہوار نہ بوگ ءِ سبب ءَ آ ہم تکانسر بوتگ اَنت۔ زانگ بہ بیت کہ کیچ ءَ الیکشن کمیشن ءِ نوٹیفکیشن ءِ ردا بی این پی عوامی ءِ سید احسان شاہ ءَ 15026 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ ءُ نیشنل پارٹی ءِ قاضی غلام رسول 6841 ووٹ گرگ ءَ رند دومی نمبر ءَ اتکگ۔ این اے 271 ءَ بی اے پی ءِ زبیدہ جلال سوبمند بوتگ۔ پی بی 45 کیچ ون بلیدہ حلقہ ءَ چہ بلوچستان عوامی ءِ میر ظہور احمد بلیدئی ءَ 15514 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ۔ ہمے وڑ ءَ پی بی 47 کیچ تھری ءَ چہ بلوچستان عوامی ءِ امیدوار میر رؤف رند ءَ 11942 ووٹ گپتگ ءُ سوبمند بوتگ۔ پی بی 48 ءَ حاجی اکبر آسکانی سوبمند بوتگ۔ اسٹیشن نمبر 46 کیچ 2 ایں۔ ادا صبح تک ما نشتگیں، ما پولنگ کنگا ایں۔ ادا باز زبردست ٹرن آؤٹ، باز زبردست بوتا۔ مردم پیداکیں جوشے گوما ووٹ دیگا انت اور باز مھلوک خوشیں ووٹ دیگا انت کہ اے ووٹ اتکگا اور گوستیں ووٹ نسبت اے چکری ووٹ باز شر بوتا، 2013 نسبت 2000۔ مئے 25 تاریخ ءَ مئے ووٹ بوتا۔ انشاءاللہ کہ مئے ووٹ ءَ امن و امان بوتا۔ ہرچ نیمگا فوج ءَ امن و امان کتا مئے نیمگا۔ او من ترا گوشگا ہوں کہ داندری باز بوگا، نیشنل پارٹی داندری باز کنگا ایں۔ ہر کسا ووٹ داتا درے بروتی۔ ادا مجلی، ہر کس ووٹ بروتی، ادا مجلی۔ منندا ادا۔ اے پولنگ ما چارتا، آ پولنگ شتگا، آ پولنگ شتگا، مئے نام توکا نہ شتگا، باہر کتا، کراچی ءَ را داتگا۔ ووٹ نہ داتا، مئے سجے ووٹ کشگ بوتگا۔ کشگ بوتگا، مئے سجے ووٹ، مئے گپا گوشا۔ ووٹ مارا نی، مارا نی۔ ووٹ ہچ نہ داتا، ہچ نہ داتا، ون پارٹی بوتگا۔ الحمدللہ، ایس پی والا مارا آپ دیگا ایں، مارا سامان دیگا ایں، مدد کنگا ایں۔ الحمدللہ، باز باز مہربانی، باز باز شکریہ۔ انشاءاللہ تعاون میں کنگا ایں۔ ہم بہت خوش ہیں، یہاں پر ایف سی جو آئے ہوئے ہیں، پرامن سے الیکشن ہو رہے ہیں، جنہوں نے الیکشن کروائے ہیں، ہم ان سے بہت مطمئن ہیں۔ یہاں پر پرامن سے الیکشن ہو رہے ہیں۔ اللہ پاک مہربانی، صبح 8:30 ءَ چہ پولنگ شروع بوتا، آرام سرا ایف سی ذمہ داری گوما آئی بوتا، شری سرا وتی ذمہ داری نبھائینتا، اور شری سرا و برابری سرا مئے پولنگ ءَ ووٹ آرام ءِ سرا کپگا ایں و شری کپگا ایں۔ لہتے ناگواریں مردم بس کوشش کنگا پولنگ ءَ خراب کنگا، بند کنگا، بلے ایف سی وتی ہمچنیں شری ءِ سرا سرانجام دیگا و برابری ءِ سرا ووٹ کاسٹ بوگا ایں۔ ہچ تکلیف بوگا نہ ایں مارا شری ءِ سرا۔ سک باز فرق ایں، 2013 چہ انو 2018 چہ گیشتر فرق ایں، مخلوق گیشتر لوگا چہ درا۔ سیکورٹی انتظام بالکل برابر ایں، شری ءِ سرا سجیں پارٹی جو الیکشن لڑگا ایں، سیکورٹی درستینانی واسطہ کار کنگا ایں، بس ذمہ داری وتی ذمہ داری نبھائینگا ایں، بخوبی وتی ذمہ داری نبھائینگا ایں۔